فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. حاصل کیتی ہے اج ماں دھرتی دا وڈا ڈیں ہے اور ہی وڈے ڈیں میں سمجھدا کہ تمام جڑے اج کٹھ دے وچ شامل ہیں وہ تمام دوست کھلدے بیٹھے ہوں خوشی دا اظہار کریں کیونکہ ماں دھرتی دی خوشی سب تو وڈی خوشی ہے جتھاں تساں جمے ہو جتھاں تہاڈا رہن ہے جتھاں تہاڈے خوشیاں ہیں اوہ ہی سب تو وڈی خوشی ہے اور ماں دھرتی دی خوشی جڑا منے دے او انسان سب تو وڈا انسان ہے جڑا اپنی ماں کو یاد رکھیں دے اپنی ماں دے نال اپنی ماں دھرتی کو بھی یاد رکھیں دے او خطے دا وڈا انسان ہے میں گزارش کرے سا وائس چیئرمین سرکستان ڈیموکریٹک پارٹی ڈاکٹر ظفر ہاں صاحب تمام دوستاں کو ویلکم آکسن ڈاکٹر ظفر ہاں تمام دوست کلیپنگ کرے سو بسم اللہ الرحمن الرحیم میں دل دی اتہ گرائیں توں تے خوشی نال جناب تمام دوستاں دا مشکور ہاں کہ او ساڈی کال دے اتے آئے اور اسا اج ایک ایسا پروگرام ترتیب دتا ہے جہاں کہ امیاں دا ہر بندے دا اپنا پروگرام ہے تے ساڈی ماں بولی دا پروگرام ہے میں جناب چیئرمین صاحب رانا محمد فراز گون صاحب دا بہت مشکور ہاں کہ انہاں عزت بخشی اور انہاں آکھا کہ اسا یہ پروگرام ماں بولی دا اپنے وائس چیئرمین ڈاکٹر ظفر ہاں کو رکھے نے میرے کو بڑی خوشی تھائی اساں دوستاں کو تمام کو ادا دعوت دیتی ہے سارے عزیز ایم پی دے کینڈیڈیٹ ملک محمد یونس نانا صاحب بھی تشریف رکھ دین رانا اقبال نون صاحب بھی تشریف رکھ دین مار اقبال صاحب مار اقبال ڈیئر صاحب سارے کو تشریف رکھ دین ایویں ساری بہت ساری کارل برادری آئی یا مشہوری صاحب فاضل بٹی صاحب رانا عاشق نون صاحب اختر گیلانی صاحب تے ساری کارل برادری بہت سارے دوست سارے آئے ہیں ملک منظور کارل صاحب ہیں ملک سعید کارل صاحب انہوں نے بہت سارے دوست ہیں جی ہاں فیمیل ایسوسیشن تو بھی میڈم شان خواجہ سرا میڈم شانی سارے نال موجود ہیں سارے پورے تو اس خطے دے صدارت بھی کرنے پہن اپنی طرفوں تے میں جناب سب دا بہت مشکور ہاں میں بس شکریہ ادا کرنا ہی تمام دوستاں دا باقی پروگرام تے جویں ہے اویں ترتیب دے اچھا سی مہربانی سے شکریہ دوستو آئی دے کٹھے میزبان ڈاکٹر ظفر ہاں صاحب وائس چیئرمین سرکستان ڈیموکریٹک پارٹی اپنے خیالات دا اظہار کریں دے پین تمام دوستاں کو ویلکم بھی کریں دے پین میڈم شہانہ شانی اپنے تمام گروپ دے نال آئی دے کٹھے شریک تھے ماں بولی دے ای کٹھے شریک تھے اسا انہاں کو سخت بسم اللہ دیں جی آیاں کو دیں انہاں دے تھرائے دیں اور ہی دوران کارلو اتحاد دے سربراہ منظور کارلو صاحب سعید کارلو صاحب اور انہاں دے دوست اپنے پورے گروپ دے نال اج دی ماں بولی دی تقریب شرکت کیتی ہے اسا انہاں دے وی بے حد تھرائت ہے انہاں واسطے ایک زوردار تاڑی مارو چا تمام دوست کہ ہمیشہ جتھاں بھی ماں دھرتی دی گال تھیندی ہے اور تمام دوست کٹھے تھینن ایویں ناصر سیال اپنے تمام دوستاں دے نال تشریف گن کے آئے اساں انہوں جوان دوستاں دے بھی بے حد تھرائے تھے ایویں ایپ کا تو نمائندگی کرے دے پھر رانا اقبال نون صاحب ایپ کا یونین دے چیئرمین ہیں پاکستان دے اساں انہاں کو بھی آئی دے ہی کٹھے ماں بولی دے کٹھے
خوش آمدید آدے انہاں دے تھورائے تے بھائی آصف امیر صاحب انہاں دے والد تمام دوست تشریف گن کے ہیں اسا انہاں کو بھی جی آیا کو آدے سجنا میں اکی تھرن میں آج دے کٹھے گزارش کرے سا سرکستان ڈیموکریٹک پارٹی دے سینئر اگواں سائیں عبدستار تحیم صاحب تشریف گن کے آسن والی بھرپور کلیپنگ وچ اپنے خیالات کا اظہار کرے سن ماں بولی دے حوالے او سب ماشاءاللہ دوست قابل ست تحسین ہیں میں سب کو خراج تحسین پیش کرے نا اور اس پیغام دے نال اپنی گال کو اگو ٹرے سا کہ میرے دل وچ درد سرائی کی دا میں ہاں آسیر سرائی کی دا میرے دل وچ درد سرائی کی دا میں ہاں آسیر سرائی کی دا میری اگلی نسل سرائی کی دی میں پتر تے ویر سرائی کی دا میرے سارے خواب سرائی کی دے میرا ظرف ضمیر سرائی کی دا میرے سر تے ماں دا قرضہ ہے میں پیتے کھیر سرائی کی دا سرائی کی تو مراد سرائی کی دھرتی سرائی کی ماں بولی سرائی کی ثبوت جیے سرائی کی اور انشاءاللہ میں دوستوں کو واضح کرنا چاہنا کہ ایک تا مردم شماری ہے بھرپور اپنا کردار ادا کے اپنے آپ کو سرائی کی لکھواؤ شعیب نواز بلوچ صاحب کا پیغام ہی میں دے دا پیا کہ تمام دوستی کو مکمل کنسنٹریشن نال اپنے گھر والوں کو اپنی خواتین کو سمجھاویں کہ اپنے سامنے اپنے آپ کو سرائی کی لکھواؤ ورنہ تو کو پنجابی آ کے تو وسائل پہ قبضہ کر کے دے دے اور تو وسائل سلب کر لائی ہے تو شراب چھوڑ دے شاہ جی نمبر 2 میں واضح کر رہا کہ انشاءاللہ سرکستان ڈیموکریٹک پارٹی پورے وسے وچ تمام اضلاع اپنے نمائندے کھڑے کرے سی اپنے کینڈیڈیٹ کھڑے کرے سی کچھ اس وقت تقاضا میزبانی بھی ہوندے کہ ایک دوست ناراض تھی تے ویندا پی آئی کہ سارے ایک دوست گو کے جنہاں دے سارے دے مقدمات تھے ان دا ایک رد عمل بھی ہوندے تے ایک سارے دوست سٹیٹ سیکٹری انہاں کو ایجنڈا کھا کے جتنے بھی ہیں تو تھوڑے جے آکھن سی ول میں کوئی اجازت دوں تو میں فیل کیتا کہ کوئی مہمان اس دی روایت ہے کہ ناراض تھی تے نہ منے تھوڑا جے انہاں کو سافٹ کارنر دیتے لیکن تساں سوچو کہ میرے تے جڑے ترائے بغاوت دے مقدمات تھے مسلم لیگ نون دے دورے چوں کوئی پھلا پواویں دے نہ تھے حسن اساں انہاں دے شہباز شریف نواز شریف دے وسیب احمد تے انہاں دے جلسہ گاہ دے سامنے انہاں دے پتلے نظر آتش کیتے کیونکہ وہ لسرا کسان رلدا پیا آئی ٹرالیاں دے گنا رلدا پیا آئی وسیب دشمن قرار دیتا اور الحمدللہ اساں آدھے کہ ہم کل بھی سردار حقیقت کے امین تھے ہم آج بھی انکار حقیقت نہ کریں گے ہمارا تو شیوا ہے کہ اندھیروں میں جلاتے ہیں چراغ ان کی سازش ہے کہ دنیا میں یوں ہی رات رہے لیکن انشاءاللہ اساں اپنی بھرپور قوت طاقت دوستوں کے نال الیکشن دے وچ آندے پئے ہیں اپنے دوست تیاری کریں جڑے دوست الیکشن وچ حصہ گننا چاہن وہ اپنی اپلیکیشن جمع کراویں سری انشاءاللہ اندے وچ ترے چار جڑے سینئر دوستوں دے اتے اساں الیکشن کمیٹی دا بھی اناؤنس کیتا ہے ان ڈاکٹر ظفر صاحب بھی ہیں رانا صاحب بھی ہیں اور سارے ہوں حاجی صاحب حاجی طارق عزیز صاحب کیونکہ ماہر قانون دان ہیں انہوں کو بھی بے شک شامل کرنے کا اعلان کرے دے پائے دوسرا بھی الیکشن کمیٹی کو سے واچ کرے سو بکوار لائر اور قانونی معاملات کے نال معاملات کو انشاءاللہ لے کے چل سو بس آخری پیغام کہ تسا اس عظیم ماں بولی دے دھرتی واس ہو ثبوت ہو جہاں واسطے کہ سرائیکی جماعت نہیں اسد آتے رہے ہیں ہائر ایجوکیشن کمیشن آف پاکستان 2010 دی رپورٹ جڑی میں تاکہ انہیں پیش بھی کر سکتا ان دے وچ واضح لکھا ہے کہ سرائیکی از دا موسٹ وائڈ اسپوکن لینگویج آف دا پاکستان اٹ از دا فرسٹ لینگویج آف مور دین 120 ملین پیپل آف دا ورلڈ امنگ دوز 80 ملین پیپلز آر ان پاکستان اٹس بلونگ ٹو دا سن سیولائزیشن اٹس ویری رچ اینڈ کلچرل لینگویج یہ سب کون آتا پی ہائر ایجوکیشن کمیشن آف پاکستان جڑا کہ بگیسٹ اتھارٹی ہے کہہ دی بھی اہلیت کو وہ چیلنج بھی کر سکتے ہیں وزیر اعظم کی اہلیت کو بھی اڑا سکتے ہیں تو اٹس مین کہ یہ کوئی چیلنج نہیں کر سکتا کہ میرے کوئی دوست اگر ایک کاپی گھیرنا چاہے تو میں کوئی مہیا بھی کر سکتا یہ سرائے کی قوم کا معیار ہے ان کی عظمت ہے وہ کو پہچانو اور اپنی اصا بھی کوشش کریں دے پئے ہیں کہ اپنے بچوں کو کم از کم گھر سرائیکی بولن اپنی والدہ نال گھر والوں نال سرائیکی بولن سکول ٹھیک ہے اردو بولنا اس کی ضرورت ہے انگلش بولن اردو بولن لیکن گھر اپنی مادری زبان کو فروغ دیں اور اصا ہی تے عمل کریں دے جتنے بھی نیشنل سطح تے جی رانا صاحب آدھے پئے ہیں کہ اصا اپنی
ਕੋਈ ਕਾਨਫਰੰਸ ਮੀਡੀਆ ਪੈਗਾਮ ਹੈ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਉੱਥੇ ਸਰਾਇਕੀ ਚ ਗੱਲ ਕਰਨ। ਆਹ ਕੋਈ ਚੈਨਲ ਦੀ ਮਜਬੂਰੀ ਆਉਂਦੀ ਉਹ ਦਿਨ ਜੀ ਅਸੀਂ ਸਰਾਇਕੀ ਚਲਾ ਨਹੀਂ ਸਕਦੇ ਅਤੇ ਅਸਾਂ ਆਪਣਾ ਪੈਗਾਮ ਕਿਉਂਕਿ ਹਜ਼ਫ ਨਹੀਂ ਕਰਾਉਣਾ, ਇਹ ਪਰ ਉਰਦੂ ਵੀ ਬੋਲਣੀ ਪਾਉਂਦੀ ਹੈ। ਉਰਦੂ ਨਾਲ ਸਾਡੀ ਕੋਈ ਮੁਖਾਲਫਤ ਨਹੀਂ, ਈਵਨ ਕਿ ਸਿੰਧੀ ਪੰਜਾਬੀ ਕਿਸ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਕੋਈ ਮੁਖਾਲਫਤ ਨਹੀਂ, ਸਭ ਜ਼ਬਾਨਾਂ ਮੁਤਬਰਕ ਹਨ, ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਆਖਦੇ ਹਾਂ ਸਰਾਇਕੀ ਤੋਂ ਵੀ ਇਹਦਾ ਉਹ ਮੁਤਬਰਕ ਮਕਾਮ ਦਿੱਤਾ ਵਾ। ਇਸ ਪੈਗਾਮ ਦੇ ਨਾਲ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂ ਕਿ ਅਸਾਂ ਮੁਸਾਫਿਰ ਹੈ ਸੋਚਣਾਂ ਦੇ ਯਾਰੋ, ਅਸਾਂ ਹੈ ਸੂਰਜ ਬਣਾਓ ਫਰਸੂ, ਅਸਾਂ ਮੁਸਾਫਿਰ ਹੈ ਸੋਚਣਾਂ ਦੇ ਯਾਰੋ, ਅਸਾਂ ਹੈ ਸੂਰਜ ਬਣਾਓ ਫਰਸੂ, ਅਸਾਂ ਅਜ਼ਲ ਤੋਂ ਹੁਸੈਨੀ ਹੈ ਯਾਰੋ, ਅਸਾਂ ਯਜ਼ੀਦਾਂ ਤੋਂ ਨਿੱਟ ਕਰਸੂ, ਨਾਰਾਏ ਸਰਾਇਕੀ ਸਰਾਇਕੀ। ਮੈਂ ਟਿਕਟ ਕਰਾਈ ਹੈ ਤੇਜ਼ਗਾਮ ਦੀ, ਇਤਫਾਕ ਨਾਲ ਉਹ ਰਹੀ ਟਾਈਮ ਦੀ ਪਈ ਹੈ ਅਤੇ 6:40 ਉਹਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਅਗਰ ਘੰਟਾ ਖੰਡ ਲੇਟ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਬਹੁਆ ਮੈਂ ਰਾਣੇ ਸਾਹਿਬ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਕੀਤੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਕੋਲੋਂ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਸਾਂ। ਜੋ ਵੀ ਸਾਂਗਾ ਜੋੜੇ ਸੱਚੀ ਸਾਂਝ ਅਤੇ ਸਾਂਗੇ, ਜੈ ਦਿਲ ਵਿੱਚ ਮਾਂ ਧਰਤੀ ਦਾ ਦਰਦ ਹੈ ਰੱਤੀ ਭਾਵੇਂ ਸ਼ਾਰਕ, ਉਹਕੋ ਈਦ ਮੁਬਾਰਕ। ਮੈਂ ਰਾਣਾ ਮੁਹੰਮਦ ਫਰਾਜ਼ ਨੂਨ ਸਾਹਿਬ, ਜ਼ਫਰ ਖਾਨ ਸਿੰਘ, ਅਜ਼ਰਕਿਸਤਾਨ ਡੈਮੋਕ੍ਰੈਟਿਕ ਪਾਰਟੀ ਦੇ ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਕੋ ਫਿਰ ਸਾਰੇ ਮੁਬਾਰਕਾਂ ਦੇਣਾ। ਔਰ ਮੁਖਤਸਰ ਮੈਂ ਇਤਨਾ ਦੱਸਣ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਇਹ ਮੁਖਤਸਰ ਕੁਵਤਾਂ ਅਸਾਂ ਕੋ ਸੂਬਾ ਦੇਵਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਕਹਿੰਦੀ, ਅਸਾਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਕੋ ਤਸਲੀਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਕਹਿੰਦੀ, ਅਸਾਂ ਦੀ ਸ਼ਨਾਖਤ ਕੋ ਤਸਲੀਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਕਹਿੰਦੀ, ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਕੋ ਜਦੋਜਹਿਦ ਕਰਨੀ ਪੌਸੇ। ਔਰ ਹੁਕਮਰਾਨ ਤਬਕੇ ਕੋ ਮੈਂ ਦੱਸਣ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਬਈ ਹੁਣ ਉਹ ਵਕਤ ਗੁਜ਼ਰ ਗਏ ਕੌਮੇ ਕੋ ਗੁਲਾਮ ਰੱਖਣ ਦਾ, ਤਾਂ ਹੁਣ ਇਲੈਕਸ਼ਨ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਦਸਤੂਰ ਸਾਜ਼ ਅਸੈਂਬਲੀ ਦੇ ਇਲੈਕਸ਼ਨ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਮਿਸਾਕ ਜਮਹੂਰੀਅਤ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਹੁਣ ਕੌਮੇ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇਮਰਾਨੀ ਮਾਹਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਇਹ ਕੌਮੇ ਦਾ ਮੁਲਕ ਹੈ, ਕੌਮੇ ਦਾ ਵਤਨ ਹੈ, ਕੌਮੇ ਦੀ ਧਰਤੀ ਹੈ, ਔਰ ਕੌਮੇ ਕੋ ਫਕੀਰ ਨਾ ਸਮਝਾਵ ਦੇ। ਔਰ ਜਨਰਲ ਬਾਜਵਾ ਸਾਹਿਬ, ਤੁਸੀਂ ਰਣਜੀਤ ਸਿੰਘ ਦਾ ਮੁਜੱਸਮਾ ਉੱਥੋਂ ਪੰਜਾਬੀ ਇਜ਼ਮ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਨਸਬ ਕਰਵਾ ਸਕਦੇ ਹੋ, ਤਾਂ ਕਿਹੜੇ ਤੱਕ ਇਸਲਾਮ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਕਿਹੜੇ ਤੱਕ ਡੂ ਕੌਮੀ ਨਜ਼ਰ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਕਿਹੜੇ ਤੱਕ ਕਲਮੇ ਨੇ ਡੂ ਕੌਮੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਦੋਖਾ ਕਿਤੇ ਕਲਮੇ ਦੇ ਨਾਂ ਤੇ, ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਂ ਤੇ, ਔਰ ਇਸਲਾਮ ਦੇ ਨਾਂ ਤੇ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਕੂੜ ਮੁੱਕ ਗਏ। ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਰਣਜੀਤ ਸਿੰਘ ਤੇ ਲਾਨਤ ਭੇਜਦੇ ਸੀ, ਔਰ ਰਣਜੀਤ ਸਿੰਘ ਦੇ ਪੈਰੋਕਾਰਾਂ ਤੇ ਲਾਨਤ ਭੇਜਦੇ ਸੀ, ਔਰ ਅਸਾਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣਾ ਵਤਨ ਗਿਣਸੂ, ਆਪਣਾ ਖਿੱਤਾ ਗਿਣਸੂ, ਆਪਣਾ ਸੂਬਾ ਗਿਣਸੂ। ਇਹ ਪਾਕਿਸਤਾਨ ਕਹੀ ਦੇ ਪਿਓ ਦੀ ਜਾਗੀਰ ਕਹਿਣੀ, ਅਸਾਂ ਕੌਮ ਹੈ, ਸਾਡਾ ਵਤਨ ਹੈ, ਸਾਡੀ ਧਰਤੀ ਹੈ, ਸਾਡਾ ਖਿੱਤਾ ਹੈ, ਔਰ ਅਸਾਂ ਦੁਨੀਆ ਕੋ ਰਜਾਵਣ ਵਾਲੇ ਸੇ। ਅੱਜ ਤੁਸਾਂ ਜਿਹੜਾ ਹਾਲ ਸਰਾਇਕਿਸਤਾਨ ਦਾ ਕੀਤੇ, ਇਹਦਾ 200 ਸਾਲ ਦਾ ਹਿਸਾਬ ਲਿਆਉਣਾ ਪਾਸੇ ਆਉਣ ਵਾਲਾ ਵਕਤ ਸਰਾਇਕੀ ਕੌਮ ਦਾ, ਇਹਨਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਦਾ, ਉਹ DC ਹੋਵਨ, DPO ਹੋਵਨ, ਕਮਿਸ਼ਨਰ ਹੋਵਨ, ਹਾਈ ਕੋਰਟ ਦੇ ਜੱਜ ਹੋਵਨ, ਔਰ ਉਹ ਫੌਜ ਦੇ ਜਨਰਲ ਕਰਨਲ ਹੋਵਨ, ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਹੈ, ਅਸਾਂ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਆਪਣਾ ਹੱਕ ਗਿਣਸੂ, ਔਰ ਸਰਾਇਕਿਸਤਾਨ ਗਿਣਸੂ।